احدے والبدرے والحنین امام الہدا امیر المومنین صلوات. کوشش کرو ایک صلوات اونچے آواز نال. جلیلت القدات وصدی آئی. میں نوکر بابا, میں نوکر بابا, میں بسم اللہ کرم بھائی جان. جنا وصدی آئی نبی دھی جدن بھی آوے پیغمبر اٹھے آفرین. میں نوکر بابا دی گجا میں نا سجا ہاتھ چومے نا مولا علی دے آزادار ہاتھ کیوں چومدے ہیں پیغمبر جان دے آئے نہیں وجہ رتیاں ہونی ہیں جدا یہ ہاتھ ترٹ وجنا ہے میں نوکر ایو جی رتیاں ہونی ہیں جدا اسے ہاتھ نال کسبے بھی نہ پڑ سکسی. میں نوکر بابا, میں نوکر بابا, ہاتھ چم گیا کھینا الفاطمہ تو میں ابھی اب تو میری دھی نہیں میری ماں وطن دے ماتمی اور ویندی تیا گل ہے جگو پیغمبر اماں سڑین دے آئے وہ چار گھنٹے کھڑی رہی. آفرین آفرین. میں بسم اللہ کرائی چار گھنٹے کھڑوں دی بجائی بتول دا آخری ویلا آئی. بھائی فیصل خان زاکری دے وچ ایک جملہ تیرے بھرا سب تو پہلے آکھے آئے یا چار گھنٹے کھڑوں دی بجائی بتول دا آخری ویلا آئی. نانا جی آخری ویلا جے ویلے دوے ہاتھ بن گیا دی یا ایڈی میرے ٹر ونجن دے بعد شادیاں ڈھیر کرائے میریاں دھیاں دے بھرا ڈھیر ہوئے بی بی آدھی میرا بھرا کوئی نہ مسلمان میں کو گھر آ کے مارے. آفرین آفرین. ہو گئی مجلس, ہو گئی میرے اسے دی عبادت, ہر اکھ دا وضو ہو گئے اللہ دی کائنات وچ اللہ دی کائنات وچ. بابا اس ہستی سب تو زیادہ جنازے چائن اس ہستی دا نام ہے شبیر. مولا علی دے آزادار روئے دی تیا گل بابا جے ڈھیر چائن اوندا کہے نہیں چایا کیڑا ہتھ ہے جڑا ہتھ ماتم گد نہ اٹھے قبلہ شاہ جی دوئی ہو جائیں چائن جنہاں دی زہری عمر آئی 18 سال. او ملا علی دے شریف آزادار ایک بچپن جائز بیا ضعیف جائز ایک تلیاں تے جائز بیا ہاں اللہ کے جائز ہن کیڑا ہتھ جڑا سینے تے نہ ہوئے او ماتمی آزادار ایک مادہ پتر دا مادا پاسا زخمیا پتر دا سینا زخمیا. آفرین آفرین. میں نو کرا سونا رو بیٹھے ہو. میں بسم اللہ کرا میرے جی میں زہد آباد زندگی ہوں میں دو ہی ہو جائیں چائن جنہ دی زہری عمر آئی 18 سال ایک مادا دوجا پتر دا. اللہ چاچے عاشق خان دے درجات بلند فرماوے. بڑا عزادار ہے شام علی سائن دا. اتائی میں ایک وائن کرے نا ممبر اپنے پیارے بھراواں دے حوالے کرا. شبیر دی لاش دے ماتمیو عزادارو شبیر دی لاش دے کوئی نہیں آیا کوئی کیویں چاویا کوئی بچ گیا
لاش حسین چاہیے، ہر لاش غریب جنگ کر کے چاہیے، ہر لاش کہیں لاش دے غریب گھوڑے تھے آئے کہ کہیں پیدا لایا ہے، کیڑا ہاتھ جیڑا ملک جی سینے تے نہ آوے، جتنے سید بیٹھے ہو کربلا دوے شہید علی اکبر جتا حسین ارقان دے بھار آئے، اللہ مان جڑے ہاتھ رکھ دے سر تے رکھ چھڑائے ارقان دے بھار، بابا جی آئے تساں جوان ٹورے آئے، بابا جی تساں جوان لال شاہ ٹورے آئے، غریب علی اکبر دی لاش دے ارقان دے بھار آئے، بچڑے دا سر جا کے جھولی جھ پائے، رو رو کے آج بیٹھے نمبو اوکھا آیا تنی لاش ہوتے تے میرا اکبر پتار جوان ہے، اے جان دہا تو ہی اوکھا لتا ہے میرا لازے دا، میں لو کرا میں مانے آدھر میرے نال علا تر قاتل ہس دے، یا سید آئی تھائیں بس کر رہے ہیں، جو پڑھا چاہیے ایک مین بھی زندگیوں ایک مین جوانا دے حصے دا بھی پڑھا، ماتمیوں آزاد آرے غریب علی اکبر دی لاش دے آئے کربلا دے میدان کی، او دیاں بھائیان کمینہ آیا ہوئے جنی تر کے شترائے تیر آئیں جنا بزہر دی پان لگی ہوئی آئی، ایک تیری مارے آئے علی اصغر دے گلے، میں مر ونیا نکی اولاد آلے ہوئی او جملہ بابا نہ پڑا، اللہ دی قسم میں تیر وڈا گال چھوٹا آئی، یار کر ماتم تیرے مذہبی چاہے دے جڑے ہاتھ رکھ دے ہو، ایک تیری مارے آئے عباس دی آنکھیں جڑا پہلا تیرے حسین دی پہچان جو مارے، کدے مارے یار جڑے ہاتھ رکھ دے ہو تیرے ہاتھ کو ماتم دی دعوت پیا دینا، کدے مارے آئے جڑا غریب پتر دی لاش دے آئے حسین پل برچی جا ہاتھ پایا ہے، ای تیر مارے تیر شبیر دی پہچانے چلگائے، تیری چٹی داڑی دی قسم ہے غریب ہی کاتا اپنے متھے آلے تیر جو پائے، دو جہاد پتر دے سینے آلی برچی جو پائے، آسمان درے کے آدر میرے اللہ کوئی بھی آبھار چوام نہیں چوالا ہے، او حسین حاضر، سارے شامل ہو ماتم وچ، نہ کرے سینہ پیارا جدن بھی کوئی لاش چاہی ویندی ہے جنازہ، کتنے بندے چاہیے نہ بولو چار، کلا زخمی بڑھڑا پیو ہائی 18 سال دے کڑیل جوان پوتر کو چاہی وتا ہے، رو رو کے آدے ودے نہ میں کون لاؤ